السلام علیکم۔ وش اتکے گلیں چاروکاں، شما چارگ ءَ گوادر ڈیجیٹل ءَ۔ مرچی مئے خاصیں یک مہمانے ما دعوت داتا، نسیم موسی۔ نسیم موسی استیں تعلق گوں گوادر ءَ اور نسیم موسی استیں یک گوادر ءَ یک فری ایمبولینس سروس چلائینگ ءَ۔ نی ما گوں نسیم موسی ءَ گوں ما گپ ءُ تران کنیں کہ نسیم موسی استیں چتو اے کار شروع کتا اور چتو استیں ایشی چلائینگ ءَ اور چکا کمک ایشی رسگ ءَ اور چتو اور دیم ءَ فیوچر پلاننگ نسیم ءِ استیں چی آں۔ تو نسیم، ما ترا وش اتک کنیں وتی پروگرام ءَ۔ وشنام بات ئے، منت واراں گوادر ڈیجیٹل ءِ۔ مہربانی۔ نسیم جان، تو یک برے وتی بیک گراؤنڈ ءَ بگوش۔ تو ما و خیر ترا زانیں، تو ہمدا گوادر ءِ چک ئے، رستگ ئے، مزن بیتگ ئے، بلے پدا اوں وتی بیک گراؤنڈ ءَ کمو بیک گراؤنڈ ءِ حوالے بگو، تانکہ انچیں چاروکے ترا نہ زان کہ آ سرپد بہ بی کہ تو کجا پیداک بیتگ ئے، کجا ونتا، ہمے حوالے ءَ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چونائی ءَ گوادر ءِ نندوک درم منا زاناں کہ گوادر ءِ نندوک آں۔ او۔ ما 1991 ءَ گوادر ءَ پیداک بیتگاں، میر لال بخش واڑہ۔ او محمد موسی، محمد موسی لوگا۔ او من بنداتی وانگ وتی جدید ہائی اسکول ءَ شروع کتا۔ او من ختم منی یلا ہمدا چہ میٹرک کتا۔ اچھا۔ من تعلیم یل داتا، پرائیویٹ داتا۔ جدید ءَ چہ من وتی تعلیم میٹرک کتا۔ ایشی ءَ چہ پد من وتی کار روزگار ءِ واسطہ در کپتگاں۔ در کپتگاں تقریباً 2009 ءَ من جی ڈی ءَ لگتگاں۔ 2009 ءَ؟ 2009 ءَ جی ڈی ءَ لگتگاں۔ ہمے دورانی ءَ من کار کنان و یک تقریباً چیزے ٹائم ءَ رند من اے سی ٹیکنیشن ءِ کار ہم کتگا، دکانے ءَ کار کتگا۔ ہاں۔ پدا یک انچیں سیناریو ءِ گندگا چہ پد کہ ما انچیں حالاتے منی دیما کہ اتکگا کہ آئی ءِ گندگا چہ پد منا واہش بیت کہ ما اے وڑیں کارے بکناں۔ چونیں کارے مطلب؟ کار اے وڑیں کہ ایمبولینس سروس شہر ءَ پچ بکناں۔ اچھا، اچھا۔ کہ شہر ءِ توکا اے سروس نیست ایں، ڈن ءَ استا، کراچی ءَ استا، ہاں۔ بلے گوادر ءِ ہمے توکا، مئے ڈسٹرکٹ ءِ توکا نیست ءَ۔ گڑا منی واہش ءَ کہ ما ایشی ءَ پچ بکناں۔ اے نی کجام سال ایں؟ تو چو یاد بی؟ اے سال 2020 ءِ سال ایں۔ اچھا، 2020 ایں۔ 2020 ءِ سال ایں کہ ما یک شپے شتگ اتاں تئی سیول ءَ۔ یک رکشہ ءَ 8، 9 ماہی جنین آدمے کہ اسے شپ ءِ 2 بجہ ایرائیگ ایں، آئی ءَ رکشہ والا کہ استیں ہبر دئیگ ءَ ایں۔ اچھا، رکشہ والا ہبر دئیگ ءَ ایں۔ ہبر دئیگ ءَ ایں۔ گڑا ادا دومی کہانی اے وڑا کہ یک رندے شپ ءِ بے وہدا یک غریبے دروازگ ٹکگ ءَ کہ منا گاڑی لوٹی، منا گاڑی لوٹی، آئی لوگ توکا ہم ڈیلیوری انچیں پیشنٹے ءَ۔ پہ اے دو سیناریو تاں منی دیما گوستگ اتاں، ہمشانی گندگ ءَ چہ پد منی دل ءَ چست بیت کہ ما ہم قوم ءِ ہزمت بکناں۔ گڑا ہما روچ ءَ چہ رند ما شروع کتا تاکہ ما اے جاگہ ءَ رستگ۔ اچھا، تو وت تو انچو گپ جا کہ تو ملازمی ءَ بھی، تو جی ڈی اے استیں ملازم ءَ بھی، پدا ایشی تو پدا تو مینج کن، چو تو مینج کنگ ایشی ءَ؟ اچھا، یک چیزی ہے کہ تو ہزمت کنگ لوٹے، وتی لاپ اول سرا، وتی لاپ ءِ ہزمت ءَ بکن۔ لاپ اولی سرا لوٹی۔ صحیح۔ آ منی رزق ایں۔ صحیح۔ صحب ءِ سرا من رواں اودا ڈیوٹی دیاں۔ صحیح۔ و باز مردماں من دیستا کہ من وتی فل ڈیوٹی دیاں، فل ٹائم ڈیوٹی دیاں، اودا چہ فارغ بیاں، پدا کایاں وتی ایمبولینس سروس ءَ۔ گڑا وتی ایمبولینس سروس سجیں مینجمنٹ ءَ سنبھالاں۔ و صحب ءِ شفٹ ءَ مئے الحمدللہ کیبنٹ ءَ 8، 9 بچکاں صحب ءَ ہما سنبھالنت۔ ما مینجمنٹ ءَ ٹوٹل ہمے وڑ کہ سنبھالاں۔ اچھا، اشی شروعات چون بیت؟ چون ترا ایمبولینس رستاں؟ تو خواہش کو اے ٹائم ءَ 2000 تو کہ اے وڑیں چیزے بہ بی۔ پدا چو تو اصل ترا ایمبولینس رستاں؟ اے دورانی یک بلائیں قصہ ہے۔ 2020 ءَ بگر تاکہ 2022 ءَ، اچھا۔ 22 ءَ۔ صحیح۔ اے زمانگ ءَ کہ استیں ما یکوئی تچ و تاک کتگا۔ ما بازیں مردمے کرا شتگ اتاں کہ اے وڑ، اے وڑ سجیں سیناریو سنت کہ اے وڑ ما ایمبولینس بدے، ما شہرا اے وڑ چلائیناں، اے وڑ بنا۔ بلے اللہ تعالی ہرچی کن بہتر کن۔ تاکہ 2 سالا منارا نہ رستگا، گڑا ما کوشش کتگا، ما شاہد صاحب یکے استیں گوادر ادارہ ترقیات ءِ۔ اچھا۔ گڑا آئی کرا من گپ جتگا، آئی گو ترا ما ایمبولینس دلائیناں۔ گڑا اے ٹائم باز ٹائم گوستگا، 6، 7 ماہ گوستگا، من بھی یکدم مایوس اتاں۔ اچھا۔ سک مایوس تاں کہ بھئی ما خدمت کنگ لوٹاں، بلے خدمت ءِ موقع رسگا نہیں۔ ہاں، تی دلانی یکوئی ہمیں چی مان ہے۔ یکوئی من جیڑگا ہم چی بہ کناں۔ گڑا اے روچا من یکدم دم برتگ اتاں۔ یک شنبے صبح، آتوار صبح یا یکدم کل انگریزی ڈس اپوائنٹڈ اتاں۔ اچھا۔ یکدم مایوس۔ مایوس، ہاں۔ دل پروش اتاں یار، نہ بی۔ اللہ تعالی کرا بھی دعا لوٹا، کدی کدی پورا شکوہ وڑا بہ گئے تھا۔ ہاں۔ نفسیاتی ہم بہ گئے تھا۔ گڑا سہب ءِ سرا من واب انچو بس یکدم بے وڑ اتاں، من لوگ والے جست کو ترا چی اے؟ آ وڑا چی کنگ ءَ ہچ نہ گوشتگ۔ گڑا من تقریباً 10، 9، 10 ٹائم من فون یات کہ پلان جاگہ ءَ اے وڑ، اے وڑیں واقعہ ایمبولینس ہستے، تو برو بلکن ترا دنتے سادہ پوٹلا۔ اچھا۔ گڑا من جلد جلدی پاد کن، جان من نہ ششت۔ اچھا، دیما جا آپ ورگ مرگ نہ وا۔ ڈائریکٹ من سنگتے فون کو جلدی پلان جاگہ رس۔ صحیح۔ من گڑا پلان جاگہ رس، سادہ پوٹلا رستاں۔ ہاں۔ مردم رش کشا، بازیں مردم نشتگا۔ گڑا من شتاں، گڑا مردم ایمبولینس گون اتاں۔ اے یک ہمیں ایمبولینس، کئیں، ہاں۔ نی کئیں ایمبولینس گون؟ اے بن احسان۔ بن احسان۔ آؤ۔ ویلفیئر ٹرسٹ کے آ بلڈر ہے، پہاد نام ہے، سرور۔ اچھا۔ اشی اے نشتگ اتاں۔ گڑا منا جست کو تو اے ٹرسٹ ءَ ما ترا ایمبولینس ءَ دیں تو چون چلائینی ہے؟ ہاں۔ گڑا من وتی ہما تفصیلی گپ جتاں۔ صحیح۔ گڑا اے مرداں منا تسلا دات، گوشی بس ایمبولینس ءَ ما ترا دئیں۔ گڑا اے دگہ روچا او اطہر عباس ءِ سربراہی ءَ، اے سی اطہر عباس صاحب ءَ۔ ہاں۔ اطہر عباس صاحب سک باز شاباش ایں کہ آئی ءَ و شاہد صاحب ءَ کہ محنت ءَ را منی یک رنگے دات۔ تو آئیڈیا پیش کو؟ آئیڈیا ما پیش کو۔ آیا استیں تئی واسطہ تچ و تاک کو، ہاں۔ انگو آنگو کنیکٹ کوتے ترا ایشیا گوں۔ ایشیا گوں منسلک کوتے۔ صحیح۔ ترا پدا ایمبولینس رستے، مطلب بن اصل نی ترا یکی رستا، دو ایمبولینس؟ نی منا یکی رستا۔ اچھا، ترا یک ایمبولینس گونے۔ اے دوران یک نشی ایمبولینس۔ مینج، فیول وغیرہ، باقی معاملات تو ڈرائیور، اے چیز، آ چیز، اے چون بیتن باریں؟ اے دوران یہ مشا ہما اولی گپ جا اللہ ہرچی کن بہتر کن۔ بالکل۔ گڑا بن احسان والیاں ٹوٹلیں ڈبہ وتی کوپگا زو۔ شما کلی فیول، مینٹیننس، بچکانی خرچہ، یک دو بچکے خرچہ، شما وتی کوپگا زو۔ چی تو کلی چلائینے۔ ہاں۔ تاکہ تقریباً یک سال 3، 4 ماہ شم پورا ایشانی فیول اخراجات ٹوٹل داتا، پورا ڈسٹرکٹ تک تربت بالکل فری بیتا۔ اچھا، اے تے مطلب مینج کنگے تو؟ مینج من کتا بیتا۔ ٹوٹل سیٹ اپ من چلائینتا۔ صحیح۔ باقی فائنینشلی سپورٹ آیاں کتا بیتا۔ صحیح۔ او انگت تک مئے ڈونر ہمایاں کہ گاڑی مارا داتگاں۔ اچھا، مین ڈونر ہمایاں۔ مین ڈونر ہمایاں۔ بن احسان ویلفیئر ٹرسٹ۔ صحیح۔ اچھا، اے نی گاڑی انی ما گندگیں گاڑی انی تکرا دواں۔ دومی گاڑی کو چی اتوارے؟ اے دوران یہ کستے ایشاں ڈی سی صاحب ءَ دو گاڑی ایشاں کہ داتگ تاں، حصہ بھی حوالہ تاں۔ اچھا۔ ایشاں یک گاڑی ءَ چسکو دا آرمی ءَ پسنی ءَ۔ صحیح۔ کہ اودے مردمانی استعمال کنگا۔ ہاں۔ ہمیں دوران یہ کستے آرمی ءَ ما 6، 7 ماہ گوست، ما شتا پسنی ءَ گاڑی ءَ را جست پد کنا کہ گاڑی ءِ انچارج وہ منا۔ ہاں۔ من کشتاں پسنی ءَ گاڑی ءَ ڈاکٹر یوز کنگ ءَ تاں اوڑا۔ اچھا۔ یوز مردمانی واسطہ نہ بہ گیا۔ صحیح۔ گڑا یک دو مردم منا گوشت مارا داتگی، بلے میں ہشت ہشت چار چار شناختی کارڈ کاپی برتگی۔ و بازیں لکھاں پڑی ءَ رند مارا اے گاڑی سہولت رستا۔ سہولت کم باز رستا۔ گڑا من چارا مئے شہرا بھی دو گاڑی ءِ ضرورت ہیں۔ ہاں۔ آ او اے سی بھی آوڑا استعمال بیگا نہیں، ڈاکٹر رو لوگا کئے۔ گڑا ما اے ڈی سی ذاکر صاحب ءَ، او اطہر صاحب آ ٹیم با اے سی ءَ، اطہر صاحب ءَ لکھتگا وتی برزا، ہاں۔ پدا کہ استیں اے ڈی سی ذاکر صاحب ءَ۔ پہ اے دوران یہ لیٹر سرا من کوشش کتا کہ مارا گاڑی ءَ بدیاں۔ صحیح۔ گڑا من تقریباً 8، 10 چکر من جتگا۔ 8، 10 چکرا چہ پد گڑا منا گوشی گاڑی بہ مشکل۔ ہاں۔ ترا نہ رسی۔ اچھا۔ من گڑا شتاں پدا اے ڈی سی کرا ذاکر صاحب کا، شہید صاحب ہے۔ شہید کو تو منا میڑے نے بلے گاڑی ترا رسی۔ من کو دو جنگا پرواہ نہیں۔ ہاں۔ یعنی ذاکر صاحب۔ ذاکر صاحب گڑا پدا منا لیٹرے داتے۔ صحیح۔ من لیٹر بو پدا بھی انگا شا منا نہ دا۔ گڑا ما اتکاں ذاکر صاحب ءَ پدا بارے کئے فون کو، پدا گڑا منا فون کو بیا وتی گاڑی ءَ بار۔ یعنی کہ مزنیں جد و جہد ءَ 3، 4 ماہ پسنی ءَ روا ءَ رند نی پدا منا اے گاڑی رستا۔ اچھا، تی گاڑی دو بیتا؟ نی گاڑی دو بیتا۔ گڑا اے گاڑی ءَ یعنی، مطلب دو بیتا تے مطلب ڈبل بیت؟ ہاں۔ فیول بھی تی ڈبل بیگ، چیز بھی تی ڈبل بیگ، گڑا ایشی پدا تو مینج چون کت پدا؟ چیزے آیا کہ رندا وتی فیول کہ بند کو سالے 3، 4 ماہ رند۔ فیول، اچھا، بن احساس والے فیول پدا سالی رند بند کو فیول مینٹیننس بند بیت۔ او فنڈنگ بھی آوڑا چہ اصل چہ بند بیتا۔ اچھا۔ انگا امیدواریں بلے انگا تک بند آں۔ نی ما ہمدا گوادر مردم بیتگاں گتگاں، میر گتا، معتبر گتا، صحیح۔ مختلف مردماں گوں وتی سلام دعا ادا اودا کہ وتی عرض پیش کتا، ما گوادر واسطہ اے کار آں۔ صحیح۔ اے چیز منا لوٹی۔ گڑا منا گوادر مردمانی مہر بیتگاں کہ رستگاں مرچی ما اے کارا کنگے آں۔ ہاں، کمک کتا۔ چیزے حد تک کمک کتا۔ چیزے حد تک مانگا تک درکاریں باز چیز۔ کہ ما وتی باز چیز یک نیم کتا، و ایشی چلائینگا۔ صحیح۔ اچھا، اے کہ ہمے گاڑی دو بیتاں، مثال طور پر تو ایشی سروس ءَ ہستیں دئیگ ءَ مردماں، ساری ءَ چہ پیما بیت سروس و انی تو کجام کجام علاقہ سروس دئیگ ءَ؟ مطلب شروعات ءَ ڈائریکٹ تو پورے ڈسٹرکٹ ءَ داتا یا شروعات تو صرف شہر گوادر کتا بیتا؟ منی شروعات ما کتا بیتا پورا ڈسٹرکٹ ءَ تا کیچ ءَ۔ اچھا، تاکہ کیچ ءَ۔ کیچ ءَ تک پورا۔ بلے بالکل فری بیتا۔ کس ءَ چارجز، امیر، غریب، کس ءَ چارجز نہ بیتا۔ بلے اشانی بند بئیگا چہ رند ما ڈسٹرکٹ کیچ ءَ، یعنی کہ 50 60 کلومیٹر ءَ چہ کہ آدم گاڑی شتا، گڑا ما فیول چارجز گتا۔ مردماں گتا۔ مردماں گتا۔ مردماں داتا۔ مردماں داتا۔ اچھا۔ و ہرچی کہ نہ بیتا، آئی واسطہ دنیگے ساعتا فری ہے۔ کہ غریب یا فیول دات نہ کن، آئی واسطہ انگت تک فری ہے۔ اچھا، غریبی فیول دات نہ، فری ہیں، آئی واسطہ انگت فری۔ صحیح۔ اچھا، اے چیز مردماں، ظاہر ہے مردم یک ادارے ہے کہ کارمستر بھی، آ پدا چاری منی استیں کار چونا، آئی فیڈ بیک بھی رسی۔ ترا چونے، مطلب، اے سوال وہ خیر شن نے، بلے پدا ہوں ترا جست کناں، ترا فیڈ بیک، مردمانی فیڈ بیک چون ہے؟ مطلب، تئی حوالے ءَ، تئی ایمبولینس ءِ حوالے ءَ شر ہیں، حراب ہیں؟ چے تو کار مستر ہے، تئی بچکاں، بچک بھی نہیں بلکہ تئی ہمراہاں، تئی ساتھیاں، آیانی بغیر استیں، بلکہ پورے سسٹم چلت کت نہ کن۔ آیانی استیں چی، چون ہے رویہ گوں مردمانی گوما، مردم ترا چی فیڈ بیک داتا کہ شریں، حرابیں؟ بے شک، تئی گوشگا چہ پتا چک وتی ہر وڑا دوستیں۔ منی ما ایک ٹرسٹ میں پورے کیبنٹ میں سجے امبل یا جاگہ ہیں۔ منی الا سجے ایشی وتی چک سمجھا۔ تو سجے بالکل اس طرح کار کنگے ہیں۔ اور فیڈ بیک کے حوالے 4 سالیں و دنیگا تک اے وڑیں شکایت، اے وڑیں گلگ نیتکا کہ تو مئے کال سرا نیتکگے۔ چہ مئے وہ مریض رسگ نا، یا تو دیر کتا۔ ما فون ءَ ریسپانس کنیں، مئے گاڑی ادا نے آئی ءَ گوشیں۔ گاڑی ادا۔ کہ ادا نے، ایچو ٹائم ءَ رند کئے رسی۔ و بلے دنیگا تک گلگ کسا نہ کتا۔ و گلگ ہما مردم کا ای سہولت نہ رسی، بالکل ای سہولت رسگ دنیگا تک گلگ نیتکا۔ اچھا۔ اچھا، اے باقی تی مردمانی اصلا ما گیشتر ہائی لائٹ بھی، تو ہائی لائٹ بے کہ تو کارمستر ظاہر ہے۔ نی آ بچکانی بھی تو نام نہ بگو نا کہ مردم سرپد میں کہ کیا پشتا۔ نام گوشک با یا نہ با، یا گوشک میں نام مگوش۔ تے تئی مردم انچے نا، ما دیتگاں کہ تئی مردم ءِ نام ءِ و چن ءِ و تعریف ءِ اسے چی ءِ پشتا نیاں۔ آ نہ گوشاں کہ بیا مئے پلان جاگہ مئے تعریف بھی، مئے نام بھی۔ آیا آ وتی نام ءِ گوشگا اسے شین نہ تو آئینی نام ءَ مارا گوشت کت کنے کہ کئے کئے اے بچک تی ٹیم کئے؟ نام ءَ اگر گوشت کننت، آ اصل نام نہ لوٹاں، کار لوٹاں۔ کار لوٹاں، ما دیتگاں۔ خدمت لوٹاں، خدمت، قوم ءِ خدمت ءَ چہ پیم بکنے۔ صحیح۔ آیاں وتی ٹرسٹ ءَ یا کہ وتی ہما کیبنٹ ءَ گوں انچو دوستیں۔ منا کدی کدی انچو سما بی، اے سجینانی ما کستراں، اے پورا ہما چکے وڑا منارا چاراں۔ بلے گپ اشیں کہ ما اشی وتی ممبرانی نام ءَ بگراں، ممبرانی نام چیزے حد تک ما گوشت کناں کہ مئے پریزیڈنٹ سر نعیم ایں، نعیم حکیم۔ نعیم حکیم۔ او مئے کہ استیں ایڈوائزراں سئے، ڈاکٹر نادل صاحب ہیں، ڈاکٹر سمیر صاحب ہیں، او وسیم انجینئر ہیں۔ پچے کہ دو، اے ڈاکٹر سائیڈ ہے، یک کہ فائنینشلی طرح لوٹی، فائنینشلی پتہ سر وسیم آرتا انجینئر صاحب ہیں، او دو ڈاکٹر ہیں، او جنرل سیکرٹری اصغر سبزل ہیں، او مئے آپریشن منیجر شہزاد اسماعیل ہیں، ٹریژر کہ استیں مئے کہ شاہنواز اسماعیل ہیں، اسٹاف آفیسر کامران ہیں۔ مئے گوست سال کہ آئی ءَ ما نام ءَ دئیں کہ ملا نجیب وقار ہیں۔ او مئے اے انی ایڈ بیتا۔ اے پیسرا بیتا بلے انی گوست سال شکل آتکا۔ او اشتوکا کہ استیں مئے تئی میڈیکل آفیسر کہ استیں شبیر ہیں، ڈاکٹر شبیر، جی ڈی ہیں۔ او اسسٹنٹ میڈیکل آفیسر عیسیٰ ہیں، عیسیٰ امجد۔ او باقی سینٹرل ممبر منصور صاحب ہیں، ناصر ہیں، ناصر فقیر، او یایا واڈیلا سینٹرل کمیٹی ممبر ہے۔ اچھا۔ او قباد اللہ ہیں، نعمان اسماعیل ہیں۔ مزنیں ٹیم ہے ماشاءاللہ۔ اے مزنیں ٹیم پشتا بیک گراؤنڈ سے، اے نہیں کہ خالی تو ہے اور دو ایمبولینس ترا گون ہے۔ تو استے وتی وڑا چلائینگی، اے بلائیں، مطلب دماغ پشتا نشتگا۔ انڈر گراؤنڈ سجے نشتگا۔ آ پورا چارا من کجا غلطی کنا، آ کجا غلطی کنا، آ غلطی کنا، ہما ٹائم با کائیں ترا گوشاں کہ تئی غلطی ادا بیتا۔ ما سرپد نہ بیتا، ما اشتا بس تو ہے اور تئی استے ہمیں کہ سنگتاں کہ ایشی مینج کنگے سہ چار ہمیشہ۔ اے بزاں پشتا بلائیں یک اسے چیئے آ۔ پورا کیبنٹ ہے کہ ما غلطی کنا نا۔ بلکہ باز سامان ابھی ایشی غلطی کو۔ اچھا۔ بلے مئے ٹیم پورا چاری ایشی غلطی کو۔ غلطی گڑا کو۔ ہفتگ سرا پورا کیبنٹ نندی۔ اچھا۔ اگا واٹس ایپ تھرو نندی، اگا ادا نندی کہ کجا غلطی بیتگاں، اے مارا کشگی آں۔ یا کہ آکسیجن جنگی تو نہ جتا۔ بلے ڈرائیور کشے اسسٹنٹ نوٹ کنگے۔ مئے ڈرائیور بھی یک ٹیکنیشن حساب کار ہیں۔ اچھا۔ اسسٹنٹ آئی کشا بھی نشتا، ہرچی بھی واچ بیاں، ہفتگے 10 روچ گوزی ترا جواب دیگی ہیں۔ حتیٰ کہ من نسیم بھی ہزار رندا جواب دے کپتا۔ تئی جندا ہوں۔ جواب دے کپتا۔ درستاں چہ گیشتر جواب دے منا کپی۔ اچھا۔ نسیم، اے جاگہ غلطی ہے، تو ایشی غیر صحیح بکن۔ ایشی صحیح بکن۔ صحیح، صحیح۔ نسیم، تئی مشکلات ترا فیس بیگے انی یا تو چہ اوکے ما وتی وڑے شی چلائینگے؟ مشکلات تی ہستاں؟ چلائینگا تو مچی 4 سال ترا پورے، 4 سال تجربہ ہیں ترا۔ تئی مشکلات ترا ہستاں، تو وتی مشکلات گوشت کت کنے یا کمک کے ترا درکار ہیں؟ مشکلات باں، اے چاگردا کہ چلگ ءَ، اے وڑا کہ چلگ ءَ، بیک گراؤنڈ ءَ اے وڑ نہیں۔ مشکلات سک بازاں۔ اچھا۔ مارا فیول ءِ معاملات ءَ مشکلات ہستیں، مارا مینٹیننس ءِ مد ءَ مشکلات ہستیں، او مارا مشکلات ہرچ نیمگا چہ ہستیں، او فائنینشلی مشکلات سک بازاں۔ سک بازاں۔ کہ ہستیں، ادا سجیں کیبنٹ توکا انچیں مردم بے روزگار ہمے کرا کار ہیں۔ وقت دئیگ ءَ۔ وقت دئیگ ءَ۔ یک مردمی واسطہ منی ہیالا نیم گھنٹہ دئیگ ٹائملی یکدم چیئے۔ بلے آ بیچارگ رضا کارا ہما مئے کمانڈراں آیاں آ وڑا ما فائدہ دات، ٹرسٹ فائدہ دئیگا نہیں۔ آ انچو ٹرسٹ آرا فائدہ دئیگ ءَ۔ ما لوٹاں کہ ایشانی واسطہ چیزے بکناں، بلے منا انچو اپورٹ کت کنگا نہ۔ ما فیولانی مدے بھی کدی کدی ٹوٹل جناں، تئی کرا کایاں، زید کرا رواں، بکر کرا رواں، بھی منی تیل کٹتگاں۔ اے مشکلات باز ہیں، بلے چلگا ہیں سسٹم۔ مطلب تو لوٹے کہ مردم ظاہر ہے تئی مدد تے کمک کے چیزیں بکنے، تئی اگا مطلب انچیں اخراجات کہ تو شے اے وڑیں اخراجات منی پورا بھی بھی گڑا ما کمچو ریلیکس تر باں۔ آ چی؟ منی مستریں اخراجات کہ ہستیں فیول ہے گئے۔ فیول چنچو مطلب اور مینٹیننس۔ مئے کرا فیول تقریباً 600 ءَ چہ 700 رو ماہے لیٹر۔ لیٹر، 600، 700 لیٹر رو۔ لیٹر رو۔ دوئیں گاڑیانی؟ دوئیں گاڑیانی۔ مینٹیننس؟ مینٹیننس کہ ہستیں، اشانی پرشت و پروش، اشانی ٹائر، اشانی گاڑی کہ تو چلائینے، گاڑی تو خرچہ باز، آئل چینج، سروس ٹائملی۔ ٹائملی۔ اے گاڑیانی بازیں چیزاں ہستاں، مٹ کنگ، چینج کنگ، ویئرنگ، اے یا اے مینٹیننس توکا کایاں، اے لوٹاں۔ اچھا، اے بھی، اے مطلب دو ترا مستریں مشکلات فیول ہے، فیول و مینٹیننس، اے دو مشکلات کہ ضروری ہیں۔ بچ والنٹیئر تو کم چی سیلری لوٹاں، مستریں فیول اور مینٹیننس، اے ضروری ہیں گاڑیانی۔ فیول اور مینٹیننس کہ مبی گڑا گاڑی اوشتی۔ بلے اے وڑیں موقع نہ بیتا کہ گاڑی تی اوشتاتگا۔ تو مطلب جاگے نہ جاگے یا تئی ہستیں کمکی بیتا۔ یکیں پادا اوشتاتگا بلے چلتگا۔ چلتگے؟ آؤ۔ صحیح۔ اچھا نسیم، نی ما تی پاسٹ بھی جست کو، پریزنٹ بھی ما معلوم بیتے۔ فیوچر تی پلاننگ چی ہیں ایمبولینس صاحب؟ فیوچر پلاننگ یعنی کہ دے آیوکیں پلاننگ انت توکا دو سہ پلاننگ ہستاں۔ اول ضرورت اشیں کہ نی دو گاڑی کم ہیں گوادر شہرا۔ اچھا، دو گاڑی کم ہیں نی؟ نی کم ہیں۔ منی دو گاڑی کدی کدی انچو تربت ءَ رو، تربت ءَ 4 گھنٹہ جناں۔ اگر دوئیں گاڑی چارا گاڑی نہیں۔ اچھا، برے برے دوئیں گاڑی گاڑی ہورا در کایاں۔ انچیں ایمرجنسی کیس باں، یا کہ یکی شو پسنی، یکی شو تربت ءَ، گڑا گاڑی گوادر بند ہے۔ مارا گاڑی اشد ضرورت ہے کہ دیما مارا کسی کار کنگی ہے گاڑی واسطہ۔ دومی فیوچر پلان اشیں کہ یا وہدے کہ تو ایمبولینس چلائے نا، ترا میت خانہ ضرورت کپی۔ ایمبولینس کے چلائے نا، ترا میت خانہ ضرورت کپی۔ او فیوچر پلان توکا مانے و تقریباً 90% شی کار ما کتا۔ انشاءاللہ ہمیں ماہ دیم ماہ یہ افتتاح کنے مردہ خانہ۔ او اشی چہ رند کہ استیں ما جیونی توکا لوٹیں، وڑیں سسٹم پچ بکنے۔ ایمبولینس، ایمبولینس گوادر ہستے، ہمیں سروس، ہمیں وڑیں سیٹ اپ ہے بالکل۔ جیونی آ۔ جیونی آ پچ بکنے کہ جیونی حالات یکدم خراب ہیں۔ شہر ءِ گپ ءَ یا پورے؟ اے ریجن ءِ توکا ہاسپٹل ہستیں، بلے ہاسپٹل ءَ ہما اکیوپمنٹ نیستاں۔ صحیح۔ او آ حساب ءَ ڈاکٹرز ہستاں، بلے ہما کہ ترا ایکسرے، ٹیسٹ، لیب وغیرہ نہ رساں۔ یا کہ پادے بپروشی، آئی ءَ بھی شہر آئیگی ہیں۔ آئی ءَ بی پی یکدم ہائی، آئی ءَ بھی شہرا آئیگی ہیں۔ اچھا۔ آہو۔ نی اے ڈیوریشن ءَ اودا ایکسیڈنٹی معاملات سک باز با۔ آہو۔ کنٹانی شکل بھی، کنٹانی۔ کائکانی مختلف شکل بھی۔ بھی، آہو۔ ادا حادثاتی مشکلات اودا سک باز ہیں۔ اودا اے وڑیں چیز ہے، آ وڑیں رجحان جند نے۔ او مئے نیکسٹ پلان توکا جیونی مان ہے۔ بلے ہمشی طرح کولے مردمانی کمک کے گاڑی ہے، چیزے فیول برسی۔ گاڑی، فیول۔ آہو۔ برساں۔ مین پاور تئی کرا؟ مین پاور من کرا ہستیں۔ چل۔ مین پاور ہستیں، ظاہر ہے ٹرسٹ ءَ پدا ہمودے مردم رن بکنن۔ آہو۔ انچو کہ گوادر مردم کہ رن کنگے آ چلائینگے انت، آہو۔ جیونی مردم ہمے وڑا چلائین انت، من امید ہے کہ چلائین انت۔ چلائین انت انشاءاللہ۔ اے درگتا۔ صحیح۔ اے منی فیوچر پلان انت توکا ہست۔ صحیح۔ چیزے تک من کار کتا، چیزے تک کم بچ۔ مردہ خانہ کتا، ایشی کم کار بچتا۔ صحیح۔ فیوچر پلاننگ بدنت۔ فیوچر پلاننگ ہے۔ مئے خواہش بھی ہمیش کہ اے ایمبولینس سروس ہستیں، انچو بہ پہلی، انچو مزن بہ بی کہ یک غریبے کم سے کم اگاں کسی کرا گاڑی نے، کولے تئیگا شپا ہمیں تو واقعی گپ جا کہ لوگا ٹک گئیں، گاڑی بدے کم سے کم فون کن، آئی لوگ دپا ایمبولینس کہتے ہیں اور فری آف کاسٹ آئی ابا۔ اے یک مزنیں چیزے، اب عام مردمے کہ آ چیزاں بلکہ نچارگے نزان، بلے شمارا کہ کار کہ کپی نسیم ءِ گوما، اگر نسیم ءِ سروس شما یوز کنے، گڑا شمارا معلوم بی کہ واقعی کوام استیں سختی ءِ ٹائم ءَ کئے منی واسطہ منا رسینی، منا اسپتال رسینی و منی علاج پدا اودا بیتیں۔ تو نسیم، ما تئی باز باز منتوار ایں، مئے خواہش ایں و مئے امید ایں، ما کوشش بھی بلکہ کنے ہرچ وڑا کہ تئی وڑیں مردم کہ استیں، وتی شہر ءِ واسطہ، وتی علاقہ ءِ واسطہ اے وڑیں محنت کنگ ءَ آں۔ تو آئی ءِ کمک بایدیں بہ بی و مئے ہر وہد ءَ کوشش بھی ہمشی کہ ما ترا ہائی لائٹ بکنیں، تئی استیں کاراں پیش بداریں، تاکہ مردمانی کرا، مئے کرا اے وڑیں مردم باز استیں کہ آ کوام بھی چیزا استیں ڈونیٹ کت کن، نسیم ءِ واسطہ گاڑی بھی ڈونیٹ کت کن۔ اے استیں بلائیں بارڈر ءِ کاروبارے بہ گئے، اودا چہ اگاں فیول ءِ کسے بندوبست کت کنتے نسیم ءِ واسطہ تو کسے فیول ءِ بندوبست بکن، اگاں کسے گاڑی ءِ دات کت کن، بازیں ادا سرمایہ دار مئے کرا استیں، گاڑی ءِ کمک کت کن، و نسیم گوما گاڑی ءِ کمک بہ بی۔ تو ما ہمے لوٹیں کہ اے سروس استیں انگا دیما بہ پہلی و مزن بہ بی و نسیم استیں شریں وڑی ءَ شے بچلائیں۔ نسیم، پدا دوبارہ من تئی منتوار کہ تو مارا ٹائم داتا، تو ویسے سک بزی وتی کار ءَ، وتی ڈیوٹی ءَ، پدا کائے وتی شنہ کنے، وتی ٹرسٹ ءَ سنبھالگے، تئی مہربانی تو مارا باز ٹائم دات۔ تو مرچیگیں پروگرام مئے نسیم ءِ گوما بیتا و نسیم ءِ ما استیں ایمبولینس سروس ءِ حوالے شمارا گوشتا، گوادر ایمبولینس سروس کہ گوادر ءِ مردماں فری آف کاسٹ استیں ایمبولینس سروس ءِ گوادر ءِ مہلوک ءِ واسطہ۔ نسیم ءَ مرچی 4 سال پورے ہیں کہ ایشی چلائینگ ءَ، دعا ہیں کہ نسیم دیمترا وشی بچلائینی۔ شما منتوار پروگرام چارگے، اللہ نگہبان۔